واجہ سلام، وش جور و برابر، وش یاتگتاں پہ میار جلا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شمئے مہربانی، وش باتے انشاءاللہ۔ واجہ با توجہ اشی کہ شما اہل قلم اتاں، ما را پیشا گوشے کہ شما را گیشتر فارسی دوست بیتیں کلم و بروتیں یا بلوچی؟ یک طبیعی چیزیں کہ مارا ہم وتی ماتی زبان دوست بی۔ و اشیں کہ مارا کہ وتی ماتی زبان دوست بی، اے دلیل اے نہ بی کہ مارا دگہ زبانانی سرا زہر کیت، بلکہ گپ اشیں کہ خاص مئے فارسی زبان، کہ فارسی زبان یک شاخے ہم چہ زبان بلوچی ایں۔ چیا کہ اگر ما شما زبان ہخامنشیاں بچاریں، خطوط میخیاں کہ ما شما بوانیں، چیا کہ من کم کم وانت کناں، ایشاں ما شما بچاریں، ہنی یک فارسی زبان آیاں زانت نہ کن، آیاں نہ فہمی کہ چی گوشگ بئیگی۔ بلے ما کہ بہ عنوان یک بلوچے، اگر ایشاں یک بلوچی واسطہ تو بوانے، ایشاں زانت کنت۔ مثلاً اودا کہ داریوش وتارا معرفی کنت، بنگیج کنت، گوشی کہ بکا وزرکا اورا مزدا، منا داریوشا۔ من داریوشا۔ من داریوشا۔ منا داریوشا۔ منا پتا وشتاسپ۔ ہیا پتا ارشم۔ منا ہاں؟ شان کہ ترجمہ کنے واجہ۔ گوشی چار، گوشی کہ بکا وزرکا اورا مزدا، مزنیں بگ اورا مزدا، یعنی مزنیں خدا۔ کہ ما بلوچی توکا گوشیں مثلاً بگ خدا، مزنیں بگ خدا، مزنیں خدا اورا مزدا۔ کہ دانا و توانا، یعنی۔ ہاں، منا داریوش، منا، من ہستان داریوش۔ منا پتا، منی پتا وشتاسپ، ہیا پتا، ہیا پتا، یعنی آئی پتا ارشم۔ ہنچوش ادامہ دنت، پدا گوشی آئی پتا فلان، آئی پتا فلان، آئی پتا فلان۔ اگر ہنی تو ایشی ءَ یک بلوچ، یک فارسی واسطہ وان، سرپد نہ بی، گوشی من نزاناں چی گوشگی۔ من ہمودو جست کو، من گوشی تو سرپد بیگی؟ گوشی اناں۔ من گو من کامل چی سرپد بیگا کہ داریوش گوشی کہ مزنیں خدا اورا مزدائیں۔ نی وتر معرفی کن کہ من داریوش آں۔ منی پت فلانی، آئی پت فلانی، آئی پت فلانی، آئی پت فلانی، تا کہ رو بے ہخامنشا رسی، وتی نسلت، وتی شجر نامہ توضیح دنت۔ ما شوق شوقا ایشیا فہمی۔ یا دگہ جایا گوشیت کہ ہیا آسمان مدا، ہیا بومی مدا، ہیا مرتہی ادا، ہیا شاہتی ادا مرتہی۔ اگر تو یک فارسی زبان کرا جست بکن کہ ای چے گوشی، آ سرپد نہ بی۔ بلے اگر تو یک بلوچی کرا جست بکن تو وہ چے گوشتی، آ ترا رسگا گوشیت، بلے ہی آسمان مدا، ایشی آسمان دات۔ آسمان داتی، آسمان خلق کت۔ یا بومی مدا، ایشی بوم دا، زمین داتی، بوم زمین۔ یا مرتی دا، ایشی مردم دات، یعنی خلق کت۔ یا شاتی دا، مردیا۔ ایشی شاتی دات، خوشی دات، یعنی مردماں۔ یعنی ایشی زانگ بیت کہ آ زبانی کہ ما مرچی بہ عنوان فارسی باستان آئی زانگیں، آ در واقع ہمے زبان بلوچی بیتگ کہ مرچی 2500 سال چہ رند بہ ہمے شکلا گوشگ بئیگیں کہ یک گونڈیں تاریخ تغییرات توکا۔ خب مسلماً ہر زبانی 2500 سال کہ آیا چہ بگوزیت، خب جہل برزی بی، ہر زبانی توکا چی۔ گڑا ایشیا چہ اے زانگ بیت کہ من اے بلوٹاں بگوشاں کہ آ زبانے کہ مئے شاہان ہخامنشی ہبر کتگ، ما گوشاں کہ ہمے بلوچی بیتا۔ یا آ چیزی کہ ما مرچی بلوچ، فارسی باستان زانگائیں، ہمے زبان بلوچی ایں۔ بلے گپ اش انت کہ مرچی متاسفانہ مئے ملک ءِ واجکار بلوچی ءَ باز ارزش نہ دینت۔ در حالی کہ مثلاً مرچی گیشتر در بحث فرہنگ و اشیں کہ ما دری گپاں چہ وتی زبان ءَ در بکنیں، خاص مثلاً نی فارسی بحثا کہ ای گپ بئیگیں، نی فارسی توکا کہ نوکیں ہبرے کئیت، ای یک دگہ چیزے اڈ کننت۔ انچیں وتگڑیں دگہ ہبرے کارنت فارسی توکا، حالانکہ بلوچی توکا اے ہبر ہا۔ کہ من گوشاں کہ اگر تو بلوٹے فارسی ءَ وتیگا غنی بکنے، چہ بلوچی ءَ بہر بزیر۔ آ لغاتے کہ بلوچی ایں، ہما مئے فارسی باستانی لغتاں۔ گڑا ما بجائے ایشی کہ دری لغتاں بیاریں، ڈنی لغتاں بیاریں، فارسی توکا جاہ بدیں، اگر اے بلوچی لغتاں بیاریں، بلوچی فارسی توکا جاہ بدیں، حقدار تریں۔ چیا کہ ما اے گوشیں کہ اے مرچیگیں فارسی بلوچی یک چکے، بلوچی زبان ءِ چکے مرچیگیں فارسی زبان۔ گڑا چک وہدے کہ بلوٹی رشد بکن، باید وتی پت ءِ قدماں بروت۔ اگر مرچی فارسی بلوٹی رشد بکنت، باید بلوچی ءَ بہا بدنت۔ بلوچی ءَ کہ بہا دنت، آ فارسی رونق پیدا کنت، آ فارسی گسترش پیدا کنت، آ فارسی وت غنا پیدا کنت۔ دگہ آئی ءَ لازم نہ بی کہ ڈنی لغت، ڈنی الفاظ وتی زبان توکا بیاریت۔